بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. ئىنساپ شەرىئىتىمىزنىڭ ئاساسىي مەزمۇنلىرىنىڭ بىرسى. بىز ئىنساپ ئۇقۇمىنى ئاللاھنىڭ كىتابىدىن، رەسۇلۇللاھنىڭ سۈننىتىدىن، سەلەفى سالىھلارنىڭ ئەمەلىي ھاياتىدىن سۈزۈپ ئالىمىز. ئىنساپ دېمەك، ئۆزۈڭگە ياخشى كۆرگەننى ياكى ئۆزۈڭگە يامان كۆرگەننى ئاينى شەكىلدە باشقىلارغىمۇ شۇ شەكىلدە كۆرۈش دېگەنلىك بولىدۇ. سەن بىر ئىشنى ئۆزۈڭگە ياخشى كۆرسە، باشقىلارغىمۇ ياخشى كۆرۈشۈڭ كېرەك. بىر ئىشنى ئۆزۈڭگە يامان كۆرسە، باشقىلارغىمۇ يامان كۆرۈشۈڭ كېرەك. مانا بۇ خىل ئىنساپ بىزنىڭ بۈگۈنكى دەرسىمىزنىڭ شوئارى، سۈرە مائىدىنىڭ 8-ئايىتىنىڭ مەزمۇنى، ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى. بىز بۈگۈنكى سۆھبىتىمىزدە مۇشۇ ئىسلامىي ئەخلاق دائىرىسىگە كىرىدىغان، يەنى ھەققانىيەتپەرۋەرلىك، ھەقىقەتچىلىك، ئادالەت، ئادىل بولۇش، مەسىلەن، ئادالەت ئۇقۇمىنى ئۆز ئىچىگە ئالغان بىزنىڭ ئۇيغۇر تىلىمىزدا ئىنساپ دەپ قوللىنىدىغان بىر ئەخلاق ھەققىدە سۆزلەيمىز، ئىنشائاللا. ئەمەلىيەتتە بىز ئىشىنىۋاتقان بۇ دىن بىر بۆلەك ئەقىدىلەرنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. بىر بۆلەك ئىبادەتلەر، مۇئامىلاتلار، ئەخلاقلار، ئىدېئولوگىيە، نۇرغۇن نەزەرىيەۋى مەنتىقىلەر، بۇلارنىڭ ھەممىسى بۇ دىن ئۆز ئىچىگە ئالغان مەزمۇنلارنىڭ ئىچىدە بار. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، ئەخلاق دېگەن ئۇقۇم ھەققىدە بىز بۈگۈن شۇنى سۆزلەيمىز دېدۇق. يەنى راستچىللىق، باشقىلار بىلەن مۇئامىلە قىلغان ۋاقىتتا سەمىمىي بولۇش، ئامانەتدارلىق، ئىففەت، ئۆزىنى ساقلاش، بۇلارنىڭ ھەممىسىنى ئىسلامدىكى ئەخلاق دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدىغان بىر تۈرلەر ھېسابلىنىدۇ. ئەمدى بىز مۇشۇ بۈگۈنكى مۇشۇ ئۇچرىشىشىمىزدا ئەخلاق ھەققىدە توختىلىشتىن ئىلگىرى، مۇشۇ بىزنىڭ ئېڭىمىزغا سىڭىۋالغان بىر خىل دۇكۇنما ئەخلاق چۈشەنچىسى بار. يەنى ئەخلاق دېگەندىن كېيىنلا بىزدە، يەنى ھەممە ئادەم ئۆزىنىڭ نۆۋەتتىكى ھالىتىنى ئەخلاق دەپ قارايدۇ. ئەمەلىيەتتە بىز بۇنى باشقىچىراق چۈشىنىش ئۈچۈن باشقا شەكىلدە ئاتىساقمۇ بولىدۇ ئەخلاقنى. يەنى بىر ئادەمنىڭ مىجەزى، بىر ئادەمنىڭ تۇرمۇش ئادىتى، بىر ئادەمنىڭ ياشاش شەكلى دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ. يەنى سېنىڭ مىجەزىڭ گۈزەل، باشقىلار بىلەن چىقىشقاق، باشقىلار سەندىن ياخشىلىقنى كۆرىدۇ، يامانلىقنى كۆرمەيدۇ. بۇ گۈزەل ئەخلاق. سېنىڭ ياشاش ئۇسۇلۇڭ، كۈندىلىك ھاياتىڭ ئىنتايىن رىتىملىق. باشقىلارغا پايدا يەتكۈزۈش، باشقىلارغا زىيان سالماسلىق، بۇ ھالەتتە تەرتىپلەنگەن سېنىڭ كۈندىلىك ھاياتىڭ. بۇ سېنىڭ نېمە ئەخلاقىڭ؟ گۈزەل ئەخلاقىڭ بولىدۇ. بىز بۈگۈن بۇ ئەخلاقلارنىڭ ئىچىدىكى بۇ ئىنساپ دەپ ئاتايدىغان، يەنى ھەققانىيەتچىل بولۇش، ھەقىقەتپەرۋەر بولۇش، ئادالەتپەرۋەر بولۇش، بۇ ئۇقۇمنى سۆزلىشىمىزنىڭ سەۋەبى، بۇنىڭ دىندىكى ئاجايىپ ئورنى. مەسىلەن، مۇشۇ مۇسۇلمان ئۆلىمالىرىنىڭ ئىچىدە بۈيۈك ئورۇنغا ئىگە ئۆلىمالاردىن ئىبنۇل قەييىم مۇنداق بىر تەرىپلەيدۇ. ئىمان بىر ئادەمدىكى مىجەز، يەنى ئەخلاق. بىز بۈگۈن سۆزلىمەكچى بولغان ئەخلاق شۇ، ئىماننىڭ ئۆزى شۇ. قانداق ئادەم مىجەز جەھەتتە سىزدىن ياخشى بولسا، تۇرمۇش ياشاش ئادىتىدە سىزدىن ياخشى بولسا، ئۇنىڭ ئىمانى سىزدىن يۇقىرى دەيدۇ. ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نۇرغۇن خۇسۇسىيەتلىرى بار. مۇشۇ دىنغا دەۋەت قىلىش، مۇسۇلمانلارنى يېتەكلەش جەريانىدا نۇرغۇن خۇسۇسىيەت، ئالاھىدىلىكلەر، رەسۇلۇللاھدا جەملەشكەن. رەسۇلۇللاھقا ۋەھىي كېلىدۇ. رەسۇلۇللا جىبرىئىل تەرىپىدىن كۈچلەندۈرۈلىدۇ، مەسىلەن. رەسۇلۇللا ئۇنى قىلىدۇ، رەسۇلۇللا بۇنى قىلىدۇ. قورقماس، باتۇر ۋە يا مۇشۇ رەسۇلۇللانىڭ ئومۇمىي دەۋاسىنىڭ غەلىبە قىلىشقا تەسىر كۆرسەتكەن بىر مۇنچە ئىشلىرى بار رەسۇلۇللانىڭ. ئەمما ئاللا رەسۇلۇللانى ماختىغان ۋاقتىدا، رەسۇلۇللانى تىلغا ئالغان ۋاقتىدا، سەن قەھرىمان، سەن باتۇر، سەن ئۇ، سەن بۇ دېمىدى. نېمە دېدى؟ رەسۇلۇللانىڭ مۇشۇ گۈزەل مىجەزىنى تىلغا ئېلىپ تۇرۇپ، وإنك لعلى خلق عظيم. سېنىڭ مىجەزىڭ ئاجايىپ ياخشى دېدى. يەنى، مانا بىز ئۆزىمىز چۈشىنىدىغان شەكىلدە تەرجىمە قىلساق، يەنى سەن بۈيۈك ئەخلاق ساھىبىسەن دېگىنى، سېنىڭ مىجەزىڭ ئاجايىپ، يەنى. سەن ھاياتىڭنىڭ ياشاش شەكلىڭ، باشقىلار بىلەن ئارىلىشىش، مۇئامىلە قىلىش شەكلىڭ ئۆزگىچە، ئاجايىپ، بۈيۈك دېگەن شەكىلدە رەسۇلۇللانى تىلغا ئالدى. يەنى رەسۇلۇللانىڭ بىر مۇنچىلىغان ئالاھىدىلىكلىرى، خۇسۇسىيەتلىرى، بىز تەرىپلەيمىز رەسۇلۇللانى. ۋاي، رەسۇلۇللا دېگەن سىياسىي قوماندان، مانداق، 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 ئۇ مۇنداق ئالاھىدىلىكى بولغان 100 مەشھۇر شەخسنىڭ بىرىنچىسى. قۇرئاندا رەسۇلۇللا نېمە دەۋاتىدۇ؟ بۈيۈك ئەخلاق ساھىبى. يەنى مىجەزى بەك ياخشى دەۋاتىدۇ قۇرئاندا. مىجەزى ئاجايىپ دەۋاتىدۇ يەنى قۇرئاندا. يەنى رەسۇلۇللانىڭ ئاللا تەرىپىدىن مۇئەييەنلەشتۈرۈلگەن ئالاھىدىلىكىنىڭ بىرسى رەسۇلۇللانىڭ ئەخلاقى. نېمە ئۈچۈن بۇ ئەخلاق، بۇ مىجەزنىڭ دىندا بۇ قەدەر ئورنى چوڭ دېسە، بىر ئىمان ئېيتقان ئادەم بىلەن ئىمان ئېيتمىغان ئادەمنىڭ ياشاش ئۇسۇلىدا ھېچ پەرق بولمايدۇ ئادەتتە. باشقىلارغا نىسبەتەن، سىرتتىكىلەرگە نىسبەتەن. ئىللاكى، پەقەت ۋە پەقەت باشقىلار بىلەن بولغان مۇئامىلە، ئارىلىشىش، ئېلىم-بېرىم، گەپ-سۆز، باشقىلارغا تۇتىدىغان پوزىتسىيە، مىجەز جەھەتتىلا پەرقلىنىدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭ ئىمان ئېيتىپ ئېيتمىغىنىنى شۇ ئادەمنىڭ ياشام ئۇسلۇبىغا قاراپ تۇرۇپ پەرقلەندۈرىمىز. باشقىلارغا قىلغان مۇئامىلىسىغا قاراپ تۇرۇپ پەرقلەندۈرىمىز. ئۇنداق بولسا، مۇشۇ يەرگە خۇلاسىلىساق، بىر ئادەمنىڭ ھەقىقىي ياخشى مۇسۇلمان، ياخشى مۇسۇلمان ئەمەس ياكى ئېنىقراق دېگەن ۋاقىتتا مۇسۇلمان، مۇسۇلمان ئەمەسلىكى نېمىگە قاراپ بىلىنىدۇ؟ ئۇ ئادەمنىڭ بىزگە قىلغان مۇئامىلىسى، گەپ-سۆزى، ھاياتقا بولغان بېقىشىغا قاراپ تۇرۇپ بىلىنىدۇ. دېمەك، بىر ئادەمنىڭ مۆمىنلىكى ئەخلاقى بىلەن. يەنى ئۇ ئادەمنىڭ ياشاش ئۇسلۇبى بىلەن بولىدۇ. ياشاش ئۇسلۇبى ئۆزگەرمىدى. بىر ئىمان ئېيتمىغان ئادەم بىلەن ھېچ پەرقلەندۈرگىلى بولمايدۇ ئۇنى. بىر ئىمان ئېيتمىغان دىنسىز بىلەن ئىمان ئېيتقان تەقۋادار ئادەمنىڭ پەرقى باشقىلارغا نەپ يەتكۈزۈش، مەنىۋى ۋە ماددىۋى جەھەتتە نەپ يەتكۈزۈش. مۇشۇلارنىڭ ھەممىسى نەدە ئىپادە يېتىدۇ، نەدە كۆرسىتىلىدۇ دېسە، ئۇنىڭ يۈرۈش-تۇرۇش، گەپ-سۆز، مىجەز، تۇرمۇش، ياشاش ئۇسلۇبى، ئەخلاقىدا. بولغاندىن كېيىن بىز باياتتىنقى ھەدىسنىڭ مەزمۇنى بويىچە شۇ خىل، باياتتىن ئىبن قەييۇمنىڭ گېپىنىمۇ دېدىم. ئىمان ئەخلاقتۇر دېگىنى بىر ئادەمدىكى ئىمان ئۇنىڭ يۈرۈش-تۇرۇش، گەپ-سۆزىدە نامايەندە بولىدۇ. كىمنىڭ مىجەزى، ئەخلاقى ياخشى بولسا، ئىمانى گۈزەل دېگەن خۇلاسە شۇ. بۈگۈن سۆزلىمەكچى بولغان، تاللىماقچى بولغان تېمىمىزمۇ مۇشۇ شۇ. قايتا تەكرارلىساق، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ تەرىپىنى گەۋدىلەندۈردى قۇرئاندا. ۋاي سەن ئاندا پەيغەمبەر، سەن دېگەن رۇسۇل، سەن دېگەن ئۇ يا سەن بۇ دېمىدى. سەن دېگەن بۈيۈك ئەخلاق، يەنى سەن ئاجايىپ ئەخلاقلىقسەن دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ سۈپەتلىرىنىڭ ئىچىدىن يەنە بىرسى تەكرار-تەكرار تىلغا ئېلىنغان سۈپەتلىرىدىن بىرسى سۈرە ئالى ئىمراننىڭ 159-ئايىتىدە رەسۇلۇللانى ولو كنت فظا غليظ القلب. قاراڭلار، ما ئەخلاقنىڭ ئەمەلىي، كونكرېت شەكلى، مىسالى يەنە. ئەگەر سەن قوپال، باغرى تاش بولغان بولساڭ دەۋاتىدۇ. قوپال، باغرى تاش دېگىنى مۇئامىلە جەھەتتە باشقىلارغا ئەزىيەت ئۇرىدىغان، بۇ زەرەر سالىدىغان، زىيان سالىدىغان، مەيلى مەنىۋى ماددىي جەھەتتىن بولسۇن. مۇنداق بولغان بولساڭ، لانفضوا من حولك. ئەتراپىڭدىن تارقاپ كېتەتتى ئۇلار. ئەتراپىڭدا ئادەم قالمايدۇ. دېمەك، سەن بۇ يولنىڭ ئايىغىغا چىقالمايتتىڭ دەۋاتىدۇ. دېمەك، بۇ دىندىكى ئاساسىي ئىپادە، بۇ دىندىكى ئاساسىي تەرەپ بىر ئادەمنىڭ مىجەزىنىڭ ئۆزگىرىشى. بىر ئادەم ئىمان ئېيتمىغان ھالەتتە 20 يىل، 30 يىل ياشىدى. ئۇندىن كېيىن ئىسلامغا كىردى، ئىمان ئېيتتى. ئۇ ئادەمدە ھېچ ئۆزگىرىش بولمىدى. نە پەرقى بار ئۇنىڭكى ئىمان ئېيتقىنىنىڭكى؟ پەرقى يوق ئۇنىڭ. ئۇنىڭ ئىمان ئېيتقىنى دەل باشقىلارغا كۆرسەتكەن تەسىرى بىلەن بولىدۇ. باشقىلارغا تەسىر كۆرسەتتى دېگەنلىك، يامان تەسىر كۆرسەتسە، تەبىئىيكى، بىز ئۇنى باشقىلارغا تەسىر كۆرسىتىپ، ئىماننىڭ ئىپادىسى كۆرەلدى دېمەيمىز. ياخشى تەسىر دېمەك. ياخشى تەسىر دېمەك نېمە دېسە، گەپ سۆزى، گەپ سۆزى، ئىش ھەرىكىتى بۇنىڭدا كۆرسەتتى دېگەن گەپ. ئەمەلىيەتتە ئىنسان قۇلىقىدىن ئۆگەنمەيدۇ. سۆزلەپ ئىنساننى ئۆزگەرتكىلى بولمايدۇ. سۆزلەپ ئىنسانغا بىر نەرسىنى تەسىر قىلدۇرغىلى بولمايدۇ. ئىنسان كۆزى بىلەن ئۆگىنىدۇ. بىر مۇسۇلماننىڭكى مېڭىۋاتقانلىقىنى كۆردى. ھايات ئەتراپىدا، يەنى ھاياتىدا بىللە ياشاۋاتىدۇ. ئۇ مۇسۇلماندىن گۈزەل سۆزلەرنى ئاڭلىدى. سۆز قىلسا، مەسىلەن، راست سۆزلىدى دەيلى. مۇئامىلە قىلسا، ناھايىتى ئىشەنچلىك بىر خىل تۇيغۇ بەردى ئۇنىڭغا. شۇنچە ھەۋىسى قوزغىلىپ، مەسىلەن، ئىنسانلىققا تۇتسىمۇ ئۆزىنى پاك تۇتتى. مانا بۇلار ئەتراپىدىكىگە تەسىر قىلغاندىن كېيىن، ھە، ماۋۇ مۇسۇلمانكەن، ماۋۇ مۇئمىنكەن، باشقىلارغا تەسىر قىلدى-دە. شۇڭلاشقا بىز دېيەلەيمىزكى، بىز دېيەلەيمىزكى، مۇئمىننىڭكى ئىماننىڭ تەسىرىدىن ئەخلاقلىق بولۇشى ئۇنىڭ زېمىنىدا ئەمەلىي مېڭىۋاتقان قۇرئان بولماقلىقىدۇر. ئەمەلىي مېڭىۋاتقان قۇرئان بولماقلىقى. يەنى بىر مۇئمىن گۈزەل ئەخلاق بىلەن ئەخلاقلاندى. مىجەزى ئىسلام ئۇنىڭغا ئۆگەتكەن تەلىماتلار بويىچە ئۇ بىر ھالەتكە كەلدى. ياشام ئۇسلۇبى باشقىچە بىر شەكىلنى ئالدى، يەنى باشقىلارغا گۈزەل تۇيغۇرىدىغان. بۇ ئادەم نېمە دېسە، مېڭىۋاتقان قۇرئان بولىدۇ. ئاللاھنىڭ قۇرئانى ئىككى. بىرسى كائىنات ۋە بىز. بۇ بىر قۇرئان. يەنى قۇرئان سامىت دەپ قويىمىز. يەنە بىرسى قۇرئان ناتىق، بىزنىڭ قولىمىزدىكى قۇرئان. بىز ئۇ قۇرئاننى ئوقۇغاندىن كېيىن، ئۇ قۇرئان بىزگە تەسىر قىلغاندىن كېيىن، بىز باشقىلارنىڭ ئالدىدا سۆزلىمەيدىغان بىر قۇرئانغا ئايلىنىمىز. ماڭىدىغان، باشقىلار بىلەن ئارىلىشىدىغان، باشقىلار بىزنىڭ سۆزىمىزدىن، ئىش ھەرىكىتىمىزدىن، ھەممە نېمىمىزدىن مەنپەئەت ئالىدۇ. مانا بۇ بىزنىڭ قۇرئان بولغىنىمىز، بۇ بىزنىڭ ھايات تىرىك قۇرئان بولغىنىمىز. رەسۇلۇللانىڭكى ئادىتى ھەققىدە، ئەخلاقى ھەققىدە، كۈندىلىك تۇرمۇش. ئائىشىدىن بىكارغا سورىمايتتى ئۇنى. سورىغان ۋاقتىدا ساھابىلار. ئائىشىدىن سورىشى چۈنكى رەسۇلۇللا كېچە-كۈندۈز ئائىلىسىدىكىلەر بىلەن بىللە. ئۇنىڭ نېمە ئىش قىلىدىغانلىقىنى، قانداق ئولتۇرۇپ، قانداق قوپىدىغانلىقىنى ئەڭ ياخشىسى ئائىلىسىدىكىلەر بىلىدۇ. بۇ نۇقتىدىن ئائىلىسىدىن سورىدى. ئائىلىسى، يەنى ئائىشە نېمە دەپ جاۋاب بەردى بۇنىڭغا؟ كان خلقه القرآن. رەسۇلۇللانىڭ كۈندىلىك ئادىتى، تۇرمۇش ئادىتى، تۇرمۇش ئۇسلۇبى، مىجەز خاراكتېرى قۇرئانلاشقان. يەنى رەسۇلۇللا تىرىك بىر قۇرئانغا ئايلانغان. ئەمدى بىز ئەخلاق ھەققىدە بۇ قەدەر، يەنى دىننىڭ ئاساسىي پىرىنسىپلىرىدىن بىرسى بولغان، دىندىن ئىگىلەيدىغان ئورنى زور بولغان بۇ ئەخلاق ھەققىدە بۇ قەدەر توختالغاندىن كېيىن، ئەمدى بىزنىڭ بۈگۈنكى دەرسىمىز، بۈگۈنكى سۆھبىتىمىز ئەخلاقنىڭ ئىچىدىكى بىر تۈرلۈك ھەققىدە بولىدۇ. يەنى ئىنساپ قىلىش. بىز ئۇيغۇر تىلىدىمۇ قوللىنىمىز بۇ گەپنى، ئىنساپ قىلىش. بۇنى تېخىمۇ ئىزاھلىساق، باشقا-باشقا ئىپادىلەر بىلەن ئىپادىلىسەك، يەنى ھەقىقەتپەرۋەر بولۇش، ئادالەتپەرۋەر بولۇش، ھەقسىزلىق قىلماسلىق. ھىجرىيە 6-ئەسىردىلا، يەنى بۇنىڭدىن 800 يىل ئىلگىرى، ئىمام مالىك، ھەممىڭلار بىلىسىلەر، كاتتا ئىماملاردىن بىرسى، زامانىمىزدا ئىنساپ بەك ئاز قالدى دەپ باشقىلارنى ئاگاھلاندۇرغان. 800 يىل ئىلگىرى. تەبىئىيكى، بۈگۈنكى زامانىمىزدا بۇ تېمىغا كىرىشىمىزنىڭ زۆرۈرلۈكى ئېنىق. ئىمام زەھەبىمۇ مەسىلەن، كۆپىنچە دەيدىغان گېپى نېمە دېسە، ئىنساپ بەك ئاز دەيتتى. ولكن الإنصاف عزيز دەيتتى. دېمەك، ئىنساپ مەسىلىسى ئوتتۇرىغا چىقىشقا تېگىشلىك مەسىلە. ئادالەتپەرۋەرلىك مەسىلىسى. ھەقسىز بولماسلىق مەسىلىسى. ھەقسىز بولماسلىق. ئەمەلىيەتتە ئىنساننىڭ، يەنى بىز بۇ ھەقتە سۆزنى باشلىساق، ئىنسان بىر خىل، ھەر خىل خاراكتېرلىك بىر يارىتىلغان بىر مەخلۇق، نۇرغۇن خۇسۇسىيەتلىرى بار. شۇ خۇسۇسىيەتلىرى بار ھالەتتە تۇرۇپ، مەسىلەن، ئىنساننىڭ بەزى نەرسىنى ياخشى كۆرىدۇ، بەزىنى ياخشى كۆرمەيدۇ. بەزى ئىشلار ئۇنىڭغا ياقىدۇ، بەزى ئىشلار ياقمايدۇ. يەنى ئۇ ئىنسان ھەر خىل خۇسۇسىيەتلىك بولغاچقا، بىرسى بىرسى بىلەن ئوخشىمايدۇ يەنە. بۇ نۇقتىدا تەبىئىيكى بۇ يەردە بىر ھەقسىزلىك، ئادالەتسىزلىكنىڭ يۈز بېرىشى تۇغانلام گەپ. بىر توپلۇمدا، بىر جەمئىيەتتە، بىر ئائىلىدە، بىر دۆلەتتە، مەسىلەن. دېمەك، يەر چوڭ نۇقتىدىن ئېيتساق، يەر شارىدا ئىنسانلار ئوتتۇرىسىدا مەن ياخشى كۆرگەننى سەن ياخشى كۆرمەيسەن، سەن ياخشى كۆرگەننى مەن ياخشى كۆرمەيمەن. بىر ئىشنى قىلسا، ئۇ ئەيىبلىنىدىغان ئىش بولىدۇ، چۈنكى مەن ياخشى كۆرمەيمەن-دە ئۇنى. مەن قىلسام بولىدۇ، چۈنكى مەن ياخشى كۆرىمەن. بۇ خىل ئەھۋاللار ئىنتايىن كۆپ. بىز بۇ نۇقتىدىن بۇ ئىنساپ، ئادالەتپەرۋەرلىك، ھەقىقەتپەرۋەرلىكنىڭ ئىپادىسىنى قانداق تەرىپ قىلىمىز، قانداق چۈشەندۈرىمىز دېسە، ئىنسان ئۆزى قىلغاننى باشقىلارغا ياخشى كۆرسە، ئۆزى قىلمىغاننى باشقىلارغا يامان كۆرسە. يەنى، مەن بىر ئىشنى قىلدىم، بۇ ئىشنى باشقىلارمۇ قىلسا بولىدۇ. بىر ئىشنى قىلمىدىم، باشقىلار قىلمىسا بولىدۇ. يەنى ئۆلچەم بىر بولسا، ئۆزەم بىلەن باشقىلارغا قويۇلىدىغان ئۆلچەم بىر بولغان ۋاقتىدا، يەنى مەن قانداق ئىشنى قىلسام، يەنە بىرسىمۇ شۇ ئىشنى قىلىش ھوقۇقىغا ئىگە بولسا، مەن قانداق ئىشنى قىلمىسام، باشقىلارمۇ ئۇ ئىشنى قىلماسلىق ھوقۇقى بولسا، مەن ئەخلاقلىق ئىنسان. مەندە ئىنساپ بار دېگەن گەپ يەنى. يەنى مەن ئىنساندەك ئىنسان، يەنى ھەقىقىي. چۈنكى مەن ئۆزەمگە راۋا كۆرگەننى باشقىلارغا راۋا كۆردۈم، باشقىلارغا راۋا كۆرمىگەننى ئۆزەمگە راۋا كۆرمىدىم. بۇ ئەخلاقىي ئىنسان. يەنى ئىنسانىي ئىنسان، يەنى ھەقىقىي ئىنسانپەرۋەر ئىنسان. ئەمما بۇ ئىشنى مەن قىلسام بولىدۇ، سەن قىلساڭ بولمايدۇ. بۇ ئىشنى مەن قىلمايمەن، سەن قىل. بۇ ئايرىمچى، ئىرقچى ئىنسان. يەنى دەيمىز ئەمدى، ئۆزىنى باشقىلاردىن ئايرىپ تۇرىدىغان. يەنى ئۆزى بىلەن باشقىلارغا نىسبەتەن، ئۆزى بىلەن باشقىلارغا نىسبەتەن ئايرىم ئۆلچەم قويىدىغان ئىنسان. ئەمەلىيەتتە زېمىندىكى پۈتۈن ئىنسانلار ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ تا قىيامەتكە قەدەر مۇشۇنى ئۆلچەم قىلىپ ئىككىگە ئايرىساق بولىدۇ پۈتۈن ئىنسانلارنى. يەنى ئىنسانپەرۋەر، ھەقىقەتپەرۋەر، ئادىل ئىنسان ياكى ئايرىمىچى، ھەقسىز ئىنسان دەپ. مىساللىرىنى ئالساق، مىساللىرىنى ئالساق. مەسىلەن، بۇ كىچىككە ئائىلىدىن باشلىنىدۇ دېدۇق يا، بۇنىڭ بىر، مەسىلەن، ئائىلىدە دېسەك، ئەر-ئايال مەسىلىسىدە. بۇ ئىككىسىنى ئوخشىمىغان خاراكتېر بىلەن ئاللا يارىتىپ، بۇنىڭغا بەرگەن ئالاھىدىلىكنى بۇنىڭغا بەرمىدى، بۇنىڭغا بەرگەننى بۇنىڭغا بەرمىدى. بۇ بىر قىسىم ۋەزىپىلەرنى ئۈستىگە ئالغان، بۇ بىر قىسىم ۋەزىپىلەرنى ئۈستىگە ئالغان. شۇ نۇقتىدىن بەزى پەرق بار ئوتتۇرىدا ۋەزىپىلەردە. ئۆيدىكى ئورۇندا بەزى پەرقلەر بولىدۇ. بۇ نۇقتىدىن ئەر كىشى، مەسىلەن دەيلى، كۆپىنچە ئاياللارغا زۇلۇم سالىدىغان ئىشلار بار. بۇ زۇلۇمنىڭ يەنە مەنبەسى، بىز بۈگۈن مۇشۇ قېرىنداشلار بىلەن ئۇچرىشىۋاتقان، بۇ سۆھبىتىمىزدە دەۋاتقان ئىنساپ، يەنى ئورتاق بىر ئەندىزە، بىر ئەندىزە قوللانمىغانلىق، ھەقسىزلىق تۈپەيلىدىن چىقىدىغان مەسىلە. مەسىلەن، ئايالىڭنى ئەيىبلەيسەن، كېچىچە ئانىسىنى تىللاپ چىقسا ياكى ئانىسىنىڭ غەيۋىتىنى قىلىپ چىقسا. ئايدا بۇ ئەھۋاللار بولىدۇ ئەمەلىي. ئايالىڭ جىم. تامام. ئەمما كۈنلەر كېلىپ ياكى ئەتىسى ياكى باشقا ۋاقىتتا سېنىڭ ئاناڭنىڭ گېپىنى قىلىپ قالسا، ئۇ ۋاقىتتا سەن تۇرالمايسەن. يا دەيمىزكى، ئۆلچەم بىر بولسۇن. زادى باشقىنىڭ كۆڭلىگە ياغاچ تىقىدىغان ئىش خاتا بولسا، ئاتا-ئانىسىنى ئەيىبلەيدىغان ئىش خاتا بولسا، سەنمۇ ئەيىبلىمە، ئۇمۇ ئەيىبلىمىسۇن. ئەمما سەن ئەيىبلىسەڭ، ھەقلىق بولىدىغان ئىش بولۇپ قالسا، ئۇمۇ ئەيىبلىسۇن. يەنى ئۆلچەم بىر بولسۇن. قىلساڭ ئىككىڭلارنى قىلىڭلار، قىلمىساڭ ئىككىڭلارنى قىلماڭ. ئەگەر مۇشۇ ئۆلچەم بىر بولغاندا، سەن ئىنسانىي، يەنى ھەقىقەتپەرۋەر بىر ئىنسانسەن. ئۇنداق بولمىغاندا، ئايرىمچىلىق بولىدۇ، مەسىلەن. بۇ بىر ئائىلىدىكى كىچىك بىر مىسال. ئەمدى دۇنيادا، مەسىلەن، قاراپ باقساق، خەلقئارا سىستېمىلاردا، ھەممىڭلار بىلىسىلەر، خەۋپسىزلىك كېڭىشى دەپ بىر ئەزا، بىر سىستېما بار، يەنە بىر تەشكىلات بار. بەش ئاساسىي دۆلەت ئەزا بۇنىڭغا. بىر نەچچە مىليونلۇق بىر مىللەتنىڭ ھايات-ماماتى مەسىلىسىدە، بىر دۆلەتنىڭ ھايات-مامات، پايدا-مەنپەئەت مەسىلىسىدە بەش دۆلەتتىن بىرسى ئەكىپلام ياق دەپ قالسا، ئىش تۈگەيدۇ. بۇ ھەقسىزلىق-دە بۇ. بىر ئادەم ياق دېيىش بىلەنلا بىر بەك دۆلەتنىڭ ئىچىدىكى نۇرغۇن نەچچە مىليون، نەچچە يۈز مىليون خەلقنىڭ مەنپەئەتى ئاستىن ئۈستۈن بولۇپ. بۇ بىر ھەقسىزلىق، يەنى ئۆزگە راۋا كۆرمىگەنلىك بىلەن بولۇۋاتقان نەرسە. سەن ئۆزۈڭنىڭ ئاساسىي مەنپەئەتىنى كۆزلىدىڭمۇ، باشقىلارنىڭكىگىمۇ ھۆرمەت قىلىشىڭ كېرەك. باشقىلارنىڭكىگىمۇ ئۆزۈڭگە تۇتقان پوزىتسىيەنى تۇتۇشۇڭ كېرەك. يەنى بۇ، دېمەك، بۇ يەردە ئىنساپسىزلىق مەسىلىسى بىزنىڭ كىچىك ئائىلىمىزدىن تارتىپ يۇقىرىسى شۇ خەلقئارالىق بىر دائىرىگىچە كېتىپ قالغان. دۇنيا مۇشۇنداق بىر دەرىجىدە بولۇپ كەتكەن نېمە. بۇ بەك چوڭ ئىش، مەسىلە. ئەمدى مۇشۇ يەردە شۇ ئىشلارغا قارىتا مەيلى كىچىك بولسۇن، چوڭ بولسۇن، كىچىك ئائىلىدىن تارتىپ يوغىنايدۇ-دە، بۇ ئائىلە، جەمئىيەت، بىر دۆلەت، ئاندىن كېيىن دۇنيا. زادى ھەقسىزلىق تۈگىمىسە، ئايرىمىچىلىق تۈگىمىسە، ئىنساپ يولغا قويۇلۇپ ئومۇملاشمىسا، كىچىكى زىددىيەتلەر، چوڭى ئۇرۇشلار توختىمايدۇ. كۆرۈپ تۇرۇۋاتىمىز، بىزنىڭ ھاياتىمىزدىمۇ نۇرغۇن دۆلەتلەرنىڭ نۇرغۇن دۆلەتلەر بىلەن ئۇرۇشقىنىنى كۆردۇك. ئۇ ئۇنىڭغا، ئۇنى ھۇجۇم قىلدى نېمىشقا؟ خىمىيىلىك قورال ياسىدى، ئاتوم بومبا ياسىدى. سېنىڭچۇ؟ مېنىڭ بار، مەن ياسايمەن، ئۇ ياسىمايدۇ. بۇ شەكىلدە يەنى. نۇرغۇن زىددىيەتلەر چىققان، نېمىشقا مۇنداق قىلىۋاتىدۇ؟ سەنچۇ؟ مەن قىلسام نېمە بوپتۇ؟ ئۇ قىلسا بولمايدۇ دەيدۇ، مەسىلەن. يا مۇنداق قىلمايۋاتىدۇ، سەنمۇ قىلماپسەنغۇ، مەسىلەن. سەن، مەن ئۇ باشقا، مۇنداق ئايرىم ئەندىزە قويۇش، يەنى ئايرىم ئۆلچەم قويۇش، ساڭا باشقا ئۆلچەم، بۇ ئىنساپسىزلىق قىلىدۇ. بۇ بىزنىڭ كىچىك جەمئىيىتىمىز، ئائىلىدىن تارتىپ چوڭ دۇنياغىچە مەسىلىنى، مۈشكۈلىنى تۈگەتمەيدىغان بىر تۈرنىڭ بىرسى، يەنى ئىنساپسىزلىق يەنى. بۇ ھەقتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئاندا بىزگە شۇ ئارا خاراكتېرلىك بىر ئايەتنى چۈشۈرگەن. يەنى باياتىن ئوقۇپ ئۆتتۇق بۇ ئايەتنى. بىزنىڭ بۈگۈنكى دەرسىمىزنىڭ شۇ ئارا، شۇ ئايەت شۇ. سۈرە مائىدىنىڭكى 8-ئايىتىدە، «ۋەلا يەجرىمەننەكۇم شەنەئانۇ قەۋمىن.» بۇ ئايەتنىڭ ئىپادىسى ئاجايىپ. ئادالەتلىك قىلىڭلار ئەمەس، ئايەتنىڭ ئىپادىسى. سەن بىراۋ بىلەن دۈشمەن، سەن بىراۋ بىلەن رەقىب. ئەمما مۇشۇ دۈشمەنلىكىڭ، مۇشۇ رەقىبلىكىڭ ئاراڭلاردىكى ئادالەتسىزلىككە سەۋەب بولمىسۇن دەۋاتىدۇ. يەنى قۇرئان بىزگە دەۋاتىدۇكى، بىزگە شۇنى ئۆگىتىۋاتىدۇكى، دۈشمىنىڭ بىلەنمۇ ئادالەتلىك بول دەۋاتىدۇ. رەقىبىڭغىمۇ ئىنساپ قىل دەۋاتىدۇ ئەمدى. دەپ بولۇپ ئايەتنىڭ ئاخىرىسىدا نېمە دەيدۇ مۇشۇ يەردە؟ ئەقرەبۇ لىتتەقۋا. بۇ توغرىسىدا سەل توختايمىز، سەل تۇرۇپ توختىلىمىز. مۇشۇ نۇقتىغا دىققەت، ئەقرەبۇ لىتتەقۋا. مۇشۇ نۇقتىغا ئالاھىدە دىققەت، سەل تۇرۇپ توختايمىز ئۇ ھەققىدە. تەبىئىيكى، ئەمدى بۇ يەردە بىز بىر ئۆلچەم دېدۇق. بىزگە ۋە باشقىلارغا ئوخشاش ئۆلچەم قويۇلۇشى كېرەك. بۇ ئىنساپ، بۇ ئادالەتلىك، بۇ ھەقىقەت. ئۇنداق بولغاندا، ئاندىن كېيىن ئارىمىزدا ئادالەت شەكىللىنىدۇ. مېنىڭ نېمە مەسئۇلىيىتىم بولسا، قارشى تەرەپنىڭمۇ شۇنداق بىر مەسئۇلىيەتلىرى بولىدۇ. مېنىڭ نېمە ھوقۇقۇم بولسا، قارشى تەرەپلىرىنىڭمۇ شۇنداق ھوقۇقلىرى بولىدۇ. شۇنداق بولغان ۋاقتىدا بىز نورمال ئىنسانىي قىممەتكە، توغرا يولغا قانداق قىلالىغان بولىمىز؟ كىرەلىگەنمىز. ئەمما مادام مېنىڭ بار، سېنىڭ يوق. سېنىڭ بۇ مەجبۇرىيىتىڭ بار، مېنىڭ يوق دېگەندىن كېيىنلا بىزنىڭ ئارىمىزدا ئايرىمىچىلىق تۈگىمەيدۇ، دەتالاش تۈگىمەيدۇ، ئۇرۇش قانداق قىلمايدۇ، تۈگىمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا يۈز بەرگەن بىر قىسسە بار بۇ يەردە. رەسۇلۇللا بىلەن بىلىمىز، خەيبەرنىڭكى تۇپرىقى مۇنبەت، يەھۇدىيلار، خەيبەرنىڭ يەھۇدىيلىرى ئۇ يەرگە بۇرۇن تېرىقچىلىق قىلىپ كۆنگەن بولغاچقا، ئۇلارنىڭ ئۇ يەردە تۇرۇشقا رۇخسەت قىلغان مەلۇم مىقداردىكى، ھازىرقى زاماندىكى باجغا ئوخشاش شەكىلدە، بۇ يەرنى ئۆزۈڭ تېرىپ تۇرساڭ بولىدۇ، رۇخسەت سىلەرگە بۇ يەرگە تۇرۇشقا. ئەمما بۇنىڭ مەھسۇلاتىنىڭ مانچەك-مانچىكى بىزگە ئائىت دېگەن شەكىلدە تۇرۇشقا رۇخسەت قىلغان. بۇ تارىختا ئېنىق مەسىلە. رەسۇلۇللا مۇشۇلاردىن شۇ باج، يەنى شۇ ئاڭلاشما، يەنى شۇ توختام، شۇ كېلىشىم بويىچە ئالىدىغىنىنى ئېلىش ئۈچۈن ئابدۇللا ئىبن راۋاھانى ئەۋەتىدۇ. ئابدۇللا ئىبن راۋاھا شۇ ۋاقىتتا يەھۇدىيلارغا دېگەن بىر ئېغىز گېپى بار. مەن ئەڭ سۆيۈملۈك كىشىنىڭ قېشىدىن كەلدىم سىلەرنىڭ قېشىڭلارغا ھازىر. سىلەر ماڭا ئەڭ يامان كۆرۈلىدىغان ئادەم. سىلەردىن چوشقىدىنمۇ، مايمۇندىن بەك يامان كۆرىمەن. ئەمما قورقماڭلار، خاتىرجەم بولۇڭلاركى، مەن سىلىنى ئەڭ يامان كۆرگەن بۇ يامان كۆرۈشەم بىلەن، بۇ ئۆچمەنلىك بىلەن، بۇ ئېلىپ بارىدىغىنىنى ئەڭ سۆيۈملۈك ئادەمنىڭ قېشىغا ئېلىپ بارىمەن. مەن سىلەرگە ئادالەتسىزلىك قىلمايمەن بۇ نۇقتىدىن. سىلدىن ئېلىپ، ئايەگە ئاپىرىدىغانلىقىم ئۈچۈن بۇ گۇيلىدىن ئېۋىلاي دېمەيمەن، خاتىرجەم بولۇڭلار. مەن سىلىنى شۇنچە يامان كۆرسەممۇ سىلىگە زۇلۇم قىلمايمەن. بۇ ئاجايىپ بىر ئىپادە. شۇ ۋاقىتتا يەھۇدىيلار قانداق ئىنكاس بىلدۈردى بۇنىڭغا؟ مانا بۇ ئادالەت بىلەن ئاسمان زېمىن بەرپا بولۇپ تۇرغان ئادالەت دەيدۇ. مانا بۇ ئادالەت بىلەن سىلى بىزنى يەڭگەن ئادالەت بۇ. بۇ ھەققانىيلىق دەۋاتىدۇ مەسىلەن. ئايەتمۇ ئالاھىدە شۇ شەكىلدە كەلگەن. ۋەلا يەجرىمەننەكۇم. باياتىن ئوقۇغان ئايىتىمىز. سەۋەب بولۇپ قالمىسۇن. شەنەئانۇ قەۋمىن. مەلۇم بىر ئادەمنىڭ سىلىنىڭ يامان كۆرگەنلىكىڭلار، ئوتتۇرىدىكى ئاداۋەت، خۇسۇمەتلەر ئەلا ئەللا تەئدىلۇ. ئادالەتسىزلىككە سەۋەب بولۇپ قالمىسۇن. بۇنىڭغا ئاپىرىپ قالمىسۇن. ئىئدىلۇ ھۇۋە ئەقرەبۇ لىتتەقۋا. سىلەر ئادىل بولۇڭلار. بۇ تەقۋالىققا يېقىن دەۋاتىدۇ. ئەنە مۇشۇ يەردە بىر دىققىتىمىزنى تارتىدىغان بىر گەپ بار. ھەممەيلەن ئاللاھنى سۆيىمىز دەيمىز. ئاللاھقا يېقىن بولۇشنى، ئاللاھنىڭ بىز بىلەن بولۇشىنى، ئاللاھنىڭ بىز تەرەپتە تۇرۇشىنى ياخشى كۆرىمىز. ئايەت دەۋاتىدۇكى، ئادىل بولمىساڭ، ئاللاھ سەن بىلەن بىللە ئەمەس دېگەن گەپ ئۇقۇم چىقىدۇ. يەنى ئاللاھنىڭ ئايەتنىڭ ئاخىرىسىدا ئاللاھ سەن بىلەن بىرگە بولۇش ئادالەتكە مۇناسىۋەتلىك. چۈنكى ئىئدىلۇ ھۇۋە ئەقرەبۇ لىتتەقۋا، تەقۋالىققا يېقىن دېگىنى، ئاللاھ مۇتتەقىنلەرنى سۆيىدۇ، مۇتتەقىنلەر بىلەن بىللە. يەنى سەن دېمەك ئاللاھ بىلەن بىللە بولماقچى بولساڭ، ئاللاھنى تەرىپىڭگە ئالماقچى بولساڭ، ئادالەتلىك بول. بۇ يەردە بىر ئۇقۇم چىقىدۇ. سېنىڭ قىلماقچى بولغان نىشانىڭ قانچىلىك بۈيۈك نىشان بولۇپ كەتسۇن، سېنىڭ غايەڭ قانچىلىك ئۇلۇغ غايە بولۇپ كەتسۇن، قوللانغان ۋاسىتەڭ چوقۇم نىشانىڭغا ئوخشاش ئادىل، ھەقىقىي، ھەقىقەتپەرۋەر مانداق بولۇش كېرەك. سەن بۈيۈك ئىشلارنى قىلماقچى، قىلىۋاتقىنىڭ ھەقسىزلىق. بۈيۈك نىشان، بۈيۈك ئارزۇ ئارمانلار بىلەن كېتىۋاتىسەن، شۇنىڭغا يۈرۈپ، ئەمما قوللىنىۋاتقان ۋاسىتەڭ يولسىز ۋاسىتە بولۇپ قالسا، بۇنى ئاللاھ قوللىمايدۇ. چوقۇم ئادىل بولۇشۇڭ كېرەك. كىم بول؟ سېنىڭ قارشىڭدىكى كىم بولسۇن، كىم بىلەن مۇئامىلە قىل، ئادالەت ئەڭ مۇھىم نەرسە. مەسىلەن، يەنە بىر مىسال ئالساق، يەنى مۇشۇ ئىنساپقا مۇناسىۋەتلىك، ھەقىقەتپەرۋەرگە مۇناسىۋەتلىك بىر مىسال. مىسالنى سۆزلەشتىن ئىلگىرى مۇشۇ ئىنسافنىڭ يەنە تېخىمۇ ئىزاھاتىغا كىرىمىز. ھەقىقەتپەرۋەرلىك، ئىنساپ، ئادىللىق قىلىش دېگىنى مەسىلىلەرگە ئايرىپ-ئايرىپ قاراش. بۇمۇ بىر ئادىللىقنىڭ بىر ئىپادىسى. يەنى بىر مەسىلە بىلەن پۈتۈن مەسىلىلەرگە قارا قويۇق ھۆكۈم چىقىرىۋېتىش بۈگۈنكى كۈندىكى زامانىمىزدا ئاجايىپ ئومۇملىشىپ كەتكەن بىر ئىش. مەسىلەن، ناھايىتى نۇرغۇن ياخشى ئىشلارنى قىلغان بىر ئىنسان بار. ھەممە ئادەم ماختايدۇ ئۇنى. ئۇنىڭ ئىشلىرى ھەممە ئادەمگە پايدىلىق بولۇپ، ھەممە ئادەمگە مەنپەئەت قىلغان، ھەممە ئادەم ئۇنىڭ بىر پايدىسىنى كۆرگەن بىر ئىنسان. يەنى ياخشىلىقى كۆپ دېمەكچىدە. كۈنلەرنىڭ بىرىدە بىر خاتالىق ئۆتۈپ قالسا، بىر تەرەپتە، باشقا تەرەپ ئەمەس. مۇشۇ بىر تەرەپتىكى خاتالىق بىلەن پۈتۈن خاتالىقلىرىنىڭ ھەممىنى قارىلاپ، يوق قىلىۋېتىدىغان ئىشلار بار. بۇمۇ بىر ئىنساپسىزلىق، يەنى ھەقسىزلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەممىڭلار بىلىسىلەر، ھاتەب ئىبنى بەلتەئە دەپ بىر ساھابە بولىدىغان، بالىلىرى مەككىدە، ئايال بالا ۋاقىلىرى. شۇ بالىلىرىغا بىر ساھىب چىقارمىكىن دېگەن ئۈمىدتە رەسۇلۇللاھنىڭ، مۇسۇلمانلارنىڭ خەۋىرىدىن بىرىنى يەتكۈزۈپ قويغان ئەھۋاللار بار. بۇنى رەسۇلۇللاھ ئادەم ئەۋەتىپ قايتۇرۇپ ئەكەلگەن ئۇ يوللىغان خەتنى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بۇنى ئۆلتۈرۈش ھەققىدە ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا نېمە دېدى يا رەسۇلۇللاھ؟ ياق، بۇ دېگەن بەدرگە قاتناشقان دېدى. بۇ دېگەن بەدرگە قاتناشقان ئادەم بۇ. يەنى بۇنىڭ بىر ئىشى بىلەنلا بىر خاتالىق ئۆتكەزدى، توغرا، بۇ خاتا بۇ. بۇ نىفاقلىق بۇ. ئەمما بۇ بىر ئىشى بىلەنلا باشقا ئىشلىرىنىڭ ھەممىنى كۆمۈۋېتىشكە بولمايدۇ. دېمەك، مەسىلىلەرگە ئەتراپلىق قاراش، ھەر مەسىلىگە ئۆزىنىڭ لايىقىتىدە ھەجمىنى بېرىش. بۇ ئەخلاققا مۇناسىۋەتلىك ئىنتايىن مۇھىم بىر قىممەت قاراش. يەنى سەن مەسىلىلەرگە ئەتراپلىق قارىيالايدىغان، ھەر مەسىلىنى ئايرىپ مۇئامىلە قىلالايدىغان ئادەم بولدۇڭ، سەندە ئىنساپ بار دېگەن گەپ. بۇ خىل شەكىلدە ئەگەر ھەممە مۇسۇلمانلىرىمىز مۇشۇ خىل شەكىلدە، مەسىلەن، ئەتراپىمىزدا نۇرغۇن ئىنسانلار بار، گۈزەل ئىنسانلار بار، بىلىملىك ئىنسانلار بار، ئەمما ئاندۇ مۇندۇ ئەيىبلىرى بار، ئۆتكۈزۈپ قويغان خاتالىقلىرى بار. قارا قويۇق ئاشۇ خاتالىق بىلەن ياكى شۇ بىر ئىش بىلەن ھەممە ئىشلىرىنى يۆگەپ، ئۇنى نەزەردىن ساقىت قىلىش، سەھنىدىن چىقىرىۋېتىش، قالدۇرۇش، بۇ ئىنساپسىزلىق. بۇ بىر ئەخلاققا دەخلى سۇنىدىغان بىر ئىش. بىزدە ئومۇملىشىپ كەتكەن ئىشنىڭ بىرسى مۇشۇ. شۇ. بۇ بىزنىڭ تەرەققىياتىمىزنى ئىلگىرى سۈرمەيدۇ. بىز بۇ خىل شەكىلدە يۈكسىلەلمەيمىز بىز. ئەمەلىيەتتە ئىنساپ، بىز نۇرغۇن مىساللارنى ئالدۇق، كىچىكى ئۆيدىن تارتىپ بولىدۇ. ھەتتا بالىلىرى بىلەن ئىككى بالىسىنىڭ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتتىمۇ، ئىككى بالىسىنىڭ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتتىمۇ ئىنساپ، ئادالەت، ھەقىقەتپەرۋەرلىك بولىدۇ. ئەر كىشى خاتالاشتى. ئەر كىشى خاتا، چۈنكى ئىنسان خاتا، مەسۇم ئەمەس-تە، ئىنسان خاتالىشىدۇ تەبىئىي. چوقۇم ئائىلىدە بىر خاتالىق بولىدۇ ئىنساندا. مەيلى ئەر بولسۇن، ئايال كىشى بولسۇن. ئائىلىدە ھېچكىم ئۇ دادىغا ياكى ئۇ ئەرگە، «سەن مۇنداق خاتالاشتىڭ» دېيەلمىسە، ئۇ ئەر كىشى، «مەن توغرا قىلدىم، مېنىڭ چوقۇم توغرا» دەپ تۇرسا، بۇ ئادەممۇ مەسىلىگە ئايرىپ قارىيالمايدىغان، يەنى ئىنساپسىز ئادەم بولىدۇ بۇ ۋاقىتتا. ئەگەر مۇشۇنداق ئادەم بولۇپ قالسا، مەسىلە بىر كۈن قالىدۇ، ئىككى كۈن قالىدۇ، دۈيلۈشۈپ، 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 توپلىنىپ، ئاخىرسىدا پارتلايدۇ. ئۇ پارتلىغان ۋاقىتتا ئەسلىگە ئەكېلەلمەيدۇ. ئەمما دادىدىن تارتىپ بىر ئائىلىدىكى ھەممىسى مەسىلىلەرگە ئەتراپلىق قارالايدۇ. ئۇ دادا ئۇنى بالىسى ياخشى كۆرىدۇ، ئايالى ياخشى كۆرىدۇ. ئۇ بىر خاتالاشتىم دېسە، مەسىلەن، بىر خاتالىشىپ قېلىپ، «مەن خاتالاشتىم» دېسە، سېنىڭ توغرا ئىكەن، مەن خاتالىشىپتىمەن، بۇنداق ئىككىنچى يۈز بەرمەي دېسە، بۇ ئىنتايىن بىر گۈزەل پوزىتسىيە، مانا ماۋۇ ئەخلاقىي پوزىتسىيە، كەمتەر پوزىتسىيە. مەسىلە تۈگەيدۇ بۇنىڭ بىلەن. ئايال كىشىمۇ شۇ. ئايال كىشىمۇ خاتالاشسا، بۇنىڭ ئالدىدا مەن خاتالاشتىم دېگۈچە، بوينىغا قاتتىقلىق قىلىپ، مەسىلە تۈگىمەيدۇ، پارتلايدۇ ئاخىرسىدا. ئەگەر شۇمۇ خاتالىشىپتىمەن، مەسىلەن، كەچۈرۈڭ ياكى بۇندىن كېيىن ئۇنداق قىلماي، بۇندىن كېيىن ئۇنداق بولماي دېسە، مەسىلە تۈگەيدۇ. يەنى ئەر بولسۇن، ئايال بولسۇن، دادا بىلەن بالا بولسۇن، ئۆزىنىڭ ئۆتكۈزگەن خاتالىقىنى باشقىلارنىڭ كۆرسىتىپ بېرىشىنى قوبۇل قىلالىشى كېرەك. ۋە ئۆزى ئۈستىگە ئالالىشى كېرەك. بۇنى بىز ھېلىقى ئائىلە مەسىلىسىنى مىسالغا ئېلىۋاتىمىز. خەلقئارالىق دۆلەت مەسىلىسى ھېلىقى ئۆكتىچىلەر دەپ قويىدۇ. قانداق بىر ئائىلە ياكى بىر جەمئىيەت ياكى بىر دۆلەتتە قارشى پىكىرنى قوبۇل قىلالمىسا، قارشى پىكىر بېرىشنى قوبۇل قىلالمىسا، ئۇ كىشى، ئۇ جەمئىيەت، ئۇ دۆلەت ئەخلاقىي دۆلەت، ئىنسافلىق جەمئىيەت، ئىنسافلىق ئادەم بولمايدۇ. ئۇنىڭ ئاخىرسى كۈنلەرنىڭ بىرىدە ئاستا-ئاستا، مەن باياتىن دېگەندەك، سەن ئېغىزنى ئېتىۋېرىسە قارشىلىقنىڭ، ئېغىزنى ئېتىۋېرىسە، مەسىلە باشقىلارنىڭ قارشىلىقى. چۈنكى باشقىلارمۇ چوقۇم سەمىمىي نىيەت بىلەن بولۇشى كېرەكتە، بۇ يەردە بىر نەرسىنى ئەسكەرتىپ قويۇش توغرا كېلىدۇ. ئەمما قارشى تەرەپنىڭ نىيىتى يامان بولۇپ قالسا، ئۇ باشقا. ئەمما قارشى تەرەپ سەمىمىي نىيەت بىلەن سېنىڭ ئۆتكۈزگەن خاتالىقىڭنى ئوتتۇرىغا قويۇپ، سەن بىر ئائىلىدىكى ئەر كىشى بولۇپ قالساڭ، بالىلىرىڭ ئوتتۇرىغا قويۇپ، «دادا، مۇنداق قىلدىڭىز» دېسە، ئايالىڭىز ئوتتۇرىغا قويسا، مەسىلەن، سەن بىر جەمئىيەتتىكى بىر ئەزا بولۇپ قالساڭ، باشقا ئەزالار، «سەن مۇنداق خاتا قىلدىڭما، جەمئىيەت بىللە ياشاۋاتىمىز، بىزگە زەرىرى بار مانىڭ» دېسە، سەن بىر دۆلەتنىڭ ئادىمى بولۇپ قالساڭ، ئەتراپتىكىلەر، «ما سىياسەت خاتا، ماۋۇ توغرا، مانىڭ مەنپەئەتى» دېسە، بۇنى قوبۇل قىلالىساڭ، سەن ئەخلاقىي ئىنسان. سەن ئىنسانلىق، ھەقىقەتپەرۋەر ئىنسان. ئەمما ئەكس تەقدىردە سەن ئۇ سۈپەتنىڭ ئەكسى، يەنى ئەخلاقسىز، ئىنساپسىز، ھەقىقەتپەرۋەرسىز ئىنسانسەن، ھەقسىز ئىنسانسەن. كۈنلەرنىڭ بىرىدە باشقىلارنىڭ ئاغزىنى ئەتكەن، بىرىنچى قېتىم ئەتتىڭ، ئىككىنچى قېتىم ئەتتىڭ، ئاستا-ئاستا، ئاستا-ئاستا مەسىلە يوغىنايدۇ. يەنى سىرتىنى ئېتەلىگەن بىلەن سەن ئىچكى دۇنياسىنى ئېتەلمەيسەن، ئۇنىڭ پارتلايدۇ بۇ. ھەرگىزمۇ بىر بالىنىڭ دادىسىنى يامان كۆرۈپ، «مانا شۇنى خاتا قىلدىڭىز» دېمەيدۇ. بالا دادىسىنى ياخشى كۆرىدۇ. ئايال ئېرىنى ياخشى كۆرىدۇ، مەسىلەن. ياكى ئېرى ئايالىنى ياخشى كۆرىدۇ. يامان كۆرۈپ، «سەن مۇنداق قىلدىڭ» دېمەيدۇ. بىر دۆلەت پەرزەنتلىرى بىر جەمئىيەتتە ياشاۋاتقان ئوخشاشلا باشقىلارنى تەبىئىي بىكارغا يامان كۆرمەيدۇ. ئۇلارنىڭ بىر يامان، قارشى پىكىرنى قىلغانلىقى ئۇنى يامان كۆرگەنلىكى ئەمەس، ئۇنى چۈشۈرمەكچى بولغانلىقى ئەمەس، يەنە بىر نەرسە ئەمەس. بۇ ئادالەت بولۇشى كېرەك. يەنى بۇ، يەنى ئوتتۇرىدا ھەق. باشقىلارنىڭمۇ بىر نەرسىنى دېيىش ھەققى بار. مەسىلەن، يەنە بىر مىسال ئالساق، مۇشۇ ئىنساپ، ئادالەتپەرۋەرلىك، ھەقىقەتپەرۋەرلىك ھەققىدە، رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ بىر ساھابە، «مەن بىر بالامغا بىر سوۋغا بەردىم» دەيدۇ. «سەن بۇنىڭغا گۇۋاھ بول، يا رەسۇلاللا» دېدى. «يەنە بىر بالامغا بەردىم.» «ياق، رەسۇلۇللا، مەن زۇلۇمغا گۇۋاھلىق بولمايمەن» دېدى شۇ ۋاقىتتا. دېمەك، بىر ئادەمنىڭكى بالىلىرىغا گۈزەل مۇئامىلىنى باراۋەر شەكىلدە، ھەتتاكى بىر سۆيۈشكە قەدەر. ئا بالىسىنى سۆيدى، ما بالىسىنىمۇ سۆيەلىسە، بۇ ئادەم ئىنساپلىق، ھەقىقەتپەرۋەر، ھەقىقەتچىل ئادەم بولىدۇ. ئەمما بىرسىنى سۆيسە، بىرىنى سۆيمەيسە، بىر بالاڭغا بىر نەرسە بېرىسە، بىر بالاڭغا بىر نەرسە بەرمەيسە، ما بالاڭنى ياخشى مەكتەپلەردە ئوقۇتسا، ما بالاڭنى ياخشى مەكتەپتە ئوقۇتمايسە، مەسىلەن، زورلاپ، سېنىڭ ئىمكانىيىتىڭ بار ھالەتتە، مەسىلەن، ۋاقىتتا سەن ئىنساپسىز ئادەم بولىسەن. ئەمما بۇ يەردە مۇنداق بىر نەرسە بار، دېيىشى مۇمكىن. ئەمدى مەيلى بالىلار مەسىلىسى بولسۇن، دوست-يارانلار مەسىلىسى بولسۇن، بۇ ھەممە بالىنى ئوخشاش كۆرگىلى. توغرا، ئەمما يەنە مۇنداق بىر ئىش بار. ئەدلى مۇتلەق، يەنى مۇتلەق ئادالەت ئۇ مۇمكىن ئەمەس. يەنى سەن قەلبىڭدىن تارتىپ كونترول قىلىپ، ما بالامنى قەلبىمدە سۆيگەندەك ما بالامنى سۆيەي دېيەلمەيسەن. ئۇ قەلب مەسىلىسى. قەلب ئۆز ئالدىغا ماڭىدۇ، سېنىڭ كونتروللۇقۇڭدا ئەمەس. ئەمما قەلبىڭدىكى ئۇ سۆيگۈ قانداق بولسۇن، سەن سىرتىڭدا ئىپادىلەيدىغان ئۇ سۆيگۈنىڭ ئىپادىلىرىدە ئوخشاش مۇئامىلە قىلالىشىڭ كېرەك. مەسىلەن، كۆپ ئائىلىلىكلەر بولغان ۋاقىتتىمۇ، ئىككى ئايالى بار بولۇپ قالسا، تەبىئىيكى بىر ئادەمنىڭ قەلبىدىكى ئىككىسىگە ئوخشاش بولمايدۇ. ئىككى بالىسىغىمۇ ھەتتا شۇنداق. ئەمما بۇ يەردە تەلەپ قىلىنىۋاتقىنى مۇئامىلىدە، شۇ سۆيگۈنىڭ، شۇ مۇھەببەتنىڭ ئىپادىلىرىدە ئوخشاش شەكىلدە بولۇش. بۇ تەلەپ قىلىنىۋاتىدۇ. مانا بۇ بىزنىڭكى بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئاساسىي مەزمۇنى بۇ. دېمەك، ئىنساپ، ئادالەتپەرۋەرلىك، ھەقىقەتپەرۋەرلىك ئاجايىپ گۈزەل بىر ئەخلاق. ئىنسان ئادالەتپەرۋەر بولغان ۋاقتىدا، ھەققانىيەتچى، ھەقىقەتچى بولغان ۋاقتىدا ئۇ بىر پادىشاھقا ئايلىنىدۇ ئەتراپىدا. چۈنكى ھەممە ئۇنى سۆيىدۇ. پۈتۈن قارار ئۇنىڭ قولىدا بولىدۇ. ھەممە ئۇنى مەدھىيەلەيدۇ، ھەممە ئۇنىڭغا ئېھتىرام قىلىدۇ، ھەممە ئۇنىڭ بىلەن كېلىشىپ ياشايدۇ، ھەممە ئۇنى ئادىل دەپ قارايدۇ، ئۇنىڭ گېپىنى ئاڭلايدۇ. ئەمما ئىنساپ يوقالدىمۇ؟ سەندىن باشقىلار ھەقسىزلىقنى ھېس قىلدىمۇ؟ بولدى، سەن ئاستا-ئاستا كىچىكلىشىسە، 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 خەق سېنىڭ گېپىڭنى ئاڭلىمايدۇ. چۈنكى بۇ ھەقسىز ئادەم بۇ. ناھەق ئىش قىلىدۇ بۇ دەيدۇ. ئادىل قارىمايدۇ بۇ دەيدۇ. بۇ ئەھۋاللار، يەنە قايتىدىن تەكرارلىساق، مەسىلە كىچىكىدىن، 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 كىچىكىدىن چوڭىيىشى مۇمكىن. كىچىك بىر ئائىلىدىكى، بىر ئىشخانىدا ئىشلەيدىغانلار ئوتتۇرىسىدىكى، بىر مەكتەپتە ئوقۇيدىغان ئىككى ساۋاقداش ئوتتۇرىسىدىكى مۇئامىلىدىن تارتىپ چوڭى بىر دۆلەتلەر ئارا مۇناسىۋەتلەرگىچە ھەممىسىدە بولىدۇ بۇ ئەھۋال. بۇ ئەھۋالنىڭ مۇھىملىقى، ئەتراپىمىزدا كۆرۈلۈۋاتقان سەلبىياتلار، ئارىمىزدا كۆرۈلۈۋاتقان زىددىيەتلەر، بىرسى-بىرسىمىزنىڭ غەيۋىتىنى قىلىشلار، بۇلارنىڭ ھەممىسى مۇشۇ بىزدىكى ئىنساپ، ئادالەتپەرۋەرلىك، مۇشۇ ئەخلاقنىڭ يوقالغانلىقىنىڭ نەتىجىسى. ئاللا ھەممىمىزنى بۇ خىل ئەخلاقتىن ئايرىمىسۇن. بىزلىگە كۆپلەپ بىزنىڭ ھاياتىمىزدا، يەككە تۇرمۇشىمىزدا، ئىجتىمائىي تۇرمۇشلىرىمىزدا، پۈتۈن مۇئامىلىلىرىمىزدە بۇ ئەخلاق بىلەن بىزنى ئەخلاقلىق بولۇشقا نېسىپ قىلسۇن. سىلەرنىڭمۇ زېرىكمەي ئاڭلاپ، كۆرۈپ بەرگەنلىكىڭلار ئۈچۈن ئاللا ھەممەيلەننىڭ گۇناھىنى مەغپىرەت قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.